اتکگیں گوادر ءِ توکا، او گوادر ءِ یک صرف شہر ءِ تہا ما شتگیں، یک انچیں لوگے بھی نہیں کہ آ سر سلامتی۔ ہر لوگ کپتا، ہر لوگ ءِ توکا آپ استیں۔ مرچی چارمی روچے، بلے ہما ایمرجنسی کہ نافذ کنگ بوتا، ہما ایمرجنسی اش پد بھی نہ ادا سرکار استے، نہ سرکار ءِ انتظامیہ استے، ادا کس نیستے۔ مردم وتی مدد ءَ شہی لوگانی توکا شہ آپا کشگاں اور ہما آپ ءِ کشگ ءِ واسطہ ہما مشینری کہ استے آ صرف سرکار ءِ گوما استے، بلے مردمانی کرا ہچ نی۔ ہما فیول، ہما چے، ہما تیل اش کہ مشین چلگا، آ تیل ءِ جند گوادر ءِ جند ءِ توکا ناپید جوڑ کنگ بوتا۔ آ تیل بایدے کہ سرکار ءِ کاریں کہ ادا ہرچی کہ مدد استے مردمانی مدد ءَ بکا، بلے ادا کسا ہچ نہ کتا۔ اے وڑیں سختیں حالت ءِ توکا اے جاگہ ءِ مردمانا شمئے ضرورت استے۔ اے جاگہ ءِ اے گپا سرپد بہ، مئے پشتا ہما پورٹ ایں کہ ہما پورٹ ءِ سرا سرکار کہ استے، پاکستانی ریاست ءَ وتی بلینانی فنڈ کہ استے، وتارا وتی قرض جکائینتگ اور ہمے چیز ءِ سرا گوشگ ءَ کہ ما پاکستان ءَ ترقی دئیں۔ بلے اے شہر ایں، اے شہر ایں کہ گوادر ءِ شہر ایں، اے شہر ءِ توکا مردماں بچارے کہ ایشانی زندگی چون ایں کہ یک روچے ہورش بی ایشانی لوگ پرشتگاں، ایشانی روزگار ءِ ذریعہ ختم کنگ بوتگاں۔ شما گش ہمے دست بندی ایں کہ شما وتی مردمانی وت کمک ءَ بکنے، ہرچی شمئے دست ءَ بیت۔ سختیں حالت ءِ توکا ہما کہ زندگی راج بنت، آ کایاں وتی مردمانی ہمراہ داری ءَ کناں۔ اے مردم شمئے آسرا ءَ نشتگاں، ہرچی شمئے گش کمک بی، ڈاکٹر استاں، نرس استاں، ما ہمیشاں ہمے دست بندی کنیں کہ آ بیایاں۔ ادا مردمانا علاج ءِ ضرورت استے، درستش گیش مستریں ضرورت ایشی کہ ایشانی لوگ کپتگاں اور آپ انگت استے ایشانی لوگ ءِ توکا۔ اے آپ کشگ لوٹنت، اے آپ ءِ کشگ ءِ واسطہ ہما مشینری ءِ واسطہ شما کمک بکنے، ہرچی شمئے دستا کمک بیت، ہما کمک ءَ بکنے۔ یکجہتی کمیٹی گوادر ءِ مردمانی تہا موجود ایں اور ادا مردم ہرچی کہ کار کنگا، ادے ورکر استاں، درستاں ما سک باز ایشانی کار ستا کرزی کہ وت ما وتا ایشانی جاگہ ءِ مردمانی کمک کتا و مرچی بھی اوشت اتکگاں و شمئے مدد ءِ ضرورت استے۔ ادا ماسی زینب نشتہ کہ ادا کار کنگا ایں، چکا ودے آ وت نوں شمارا گوشی کہ چار روچے توکا سرکار اور آئی ریاست کجا اوشتاتکا و گوادر ءِ مردمانی چے کمک کنگ بوتا؟ مئے ہچ کمک سرکار ءِ نیما نہ بیتا۔ ما وتی مدد، مئے وتی چک بیتگاں۔ اے روچا کہ مارا پہلا روچا ہورا گتا بیتا، آ واجہیں برات منی حسین وانڈیلا کماشیں مردے بیتے، سردی ہور ءِ سرا گون بیتا، اتکئی دیوال پروشائینتا۔ دیوال پروشائینتا، مئے آپ روان داتا، مارا نہ کہ سرکارا چیزے داتا۔ تے مختلف پندل باں، اے بھی یک پندلے کہ ایشا توکا ہما اے قدرتی آفت نہ، اے ریاست آفت۔ ما چارے کہ یک نیمگ گوادر انفراسٹرکچر اے گوستگیں 6، 7 سال توکا انچو جوڑ کنگ بوتا کہ سرکارا یک دگہ شہرے جوڑ کتا۔ آ شہر سی پیک ءِ شہر گوشگ بی کہ آ برز جوڑ کنگ بوتا۔ ہما سڑک کہ جوڑ کنگ بوتگاں، آ سڑک پہ گوادر ءِ عوام ءِ واسطہ جوڑ کنگ نہ بوتگاں۔ آ سڑک بس صرف اور صرف ادا ہما کہ پورٹ استے، ہمیشہ وسائلانی لٹگ ءِ واسطہ جوڑ کنگ بوتا۔ ہمیشہ وجہ شہ ادا ای وڑی اے 100 سال ءِ آباد شہرے۔ ادا پیسر ای وڑی سیلاب نیاتکا۔ اے سیلاب ءِ وجہ چی بوتا؟ اے سیلاب ءِ وجہ ہمے انفراسٹرکچر بوتا۔ او چار روچے، چار روچے وھدے کہ اکا تباہی بوتا، ایمرجنسی نافذ کنگ بوتا، بلے پرچا اے جاگہ ءِ مردمانی کمک کنگ نہ بوتا تاکہ ادا گیش تباہی بہ بی اور ہمے تباہی ءِ سرا کہ استے فنڈ گرگ بہ بیتے۔ ریاست ءَ آئی مشینری ءَ اے نہ مرچی نہ باز دیر ہمے وڑ کتا۔ سیلاب ءَ نش فنڈ گرگ بوتا، بلوچستان ءِ نام ءِ سرا فنڈ گرگ بوتا اور ہما کہ این جی اوز استا کار کنگا، آ بھی ہمے وڑ کار کنگا۔ پرچا کہ یک ریاست ءِ آئی جندے توکا لا اینڈ آرڈر نیستے، اکاؤنٹیبلٹی نیستے، گڑا آئی توکا ہما کہ ادارہ بنتے آ چون اکاؤنٹیبل کنگ با، ہچ اکاؤنٹیبل کنگ نہ با۔ ہما مین مسئلہ استے کہ آ چیز سرا کس بھی گپ نہ کنت۔ ادا اگر 4، 5 روچے ادا اے ہور توکا لوگانی توکا آپ استے، اے آپ ءِ کشگ ءِ واسطہ ریاست ءِ کسیں بلائیں مشینری آیا، وتی مشینری یوٹیلائز نہ کتا۔ ہما مردم کہ وتی مدد ءِ سرا وت اے آپ ءَ کشگ آیا، آنا تیل بھی نہ رستا۔ ہما تیل کہ آیان وت بہا زرتا، آ تیل بھی مرچی گوادر ءِ توکا ناپید۔ اے ریاست ءِ کار بوتا، اے حکومت ءِ کار بوتا۔ اے میگا پروجیکٹ 62 بلین ءِ کہ پروجیکٹ استے، اے پشتا کہ کسیں بلائیں برزیں شہر ایشان جوڑ کتا۔ ہمے شہر ءِ وجہ شہ ادا مقامی آبادی کہ استے بے لوگ کنگ بوتا۔ اے مرچی نا سک دیر ءَ ریاست ءِ پندل بوتا کہ گوادر ءِ مردم چو بیزار کنگ بہ با کہ وتی لوگاں یلا بدیاں و ادا شہ برواں۔ مقامی آبادی آبادکار آرگ بوتگا، پنجاب اش مردم آرگ بوتا، ادا نیادینگ بوتا، لوگ جوڑ کنگ بوتا، آنی واسطہ جتائیں شہرے جوڑ کنگ بوتا۔ اور ہما شہر ءِ مردم کہ اکا سال ادا نشتگاں آبادا، آنا بیزار کنگ بوتا، آنی روزگار، اے سیلاب ءَ شہ صرف لوگ نہ کپتگا، مردمانی روزگار پلگ بوتا۔ آ چیز ءِ اکاؤنٹیبلٹی اکاؤنٹیبلٹی کئے کنت؟ سرکار اے چیز ءِ ذمہ داری ءَ زوری کہ اے مردماں اکا نقصان بوتا، آ نقصان ءَ درست ءَ پورا کت کاں؟ اے مردم ءِ دو ٹائم ءِ ورگ ہمے زر بوتا، دریا بوتا، ایشانی لانچ پرشتگا، ایشانی لوگ پرشتگا، اے بے لوگاں، اے کپتگاں آسمان ءِ جالا، ایشانا یک ٹائم ءِ ورگ دئیگا شہ، فوٹو سیشن کنگا شہ سرکار کدی بھی اے مردمانی مدد ءَ کت نہ کنت۔ ادا ہمے وجہ شما گوشے کہ بلوچ راج ءِ ذمہ داری اے، بلوچ راج ءِ ذمہ داری کہ آ بیت وتی مردمانی وت کمک ءَ بکن، انچو کہ گوادر ءِ مردماں وتی مردمانی وت کمک کتا، وتی گپاں دیما بیارے و بیائے، ہر کسے کہ رضاکارانہ طور پر کیت، ہر جاگہ اش کیت، بل ادا گوادر ءِ مردمانی کمک ءَ بکن، ایشانی کمک ءِ سک باز ضرورت استے۔ و ہما ہر پندل کہ ریاست کنت، ہما ہر پندل ءِ خلاف ءَ بوشتے۔ و گپ ءَ یاد بدارے کہ قدرتی آفتے نہ، ریاستی آفتے، غیبی آفتے نہ، ریاستی آفتے۔ ہما ریاستی آفتے کہ بلوچ ءِ ہما بناشا ختم کنگ لوٹی۔ ہر بلوچ ہر اے بھی یک نسل کشی ءِ یک طریقہ کارے کہ یا تو ترا زوری چست کن بارتے یا تئی لوگانی توکا ہمے وڑے آفت کاری کہ تو پہ بیماری ءَ بہ مرے، تو بے لوگی ءَ بہ مرے، بے روزگاری ءَ شہ بہ مرے۔ اور ہما روزگار کہ تو شرف اش کنگ ءَ بوتا، بے شرف کنگ بوتا ہے۔ ہما روزگار کہ تئی ذریعہ بوتا، ہما روزگار کہ اسے تئی واسطہ یک ملامتے جوڑ کنگ بوتا، ہمے سرکار ءِ وجہ شہ۔ و مرچی ما اے ویڈیو ءِ کلوہ شہ ہرچی کہ ادارہ استا کہ آ کار کنگا، زالبولانی واسطہ کار کنگا، گونڈوانی واسطہ کار کنگا، درستانا ہمے کلوہ دئیگ لوٹے کہ آ وت بیایاں مردمانا، گوادر ءِ مردمانا کمک بکناں۔ سرکار ءِ دستا وتی فنڈا مدیے، سرکار ءَ کدی بلوچ قوم ءِ خدمت نہ کتا۔ شما وت بیائے ادا حالاتاں بچارے، مردمانا چے چے ضرورت استے، ہما ضرورت ءِ مطابق مردمانی ضرورت ءَ پورا بکن۔ ادا زالبول استا، ادا گونڈو استا، ایشانا خوراک ءِ کمی بیتی، مستریں وجہ ایشانی، ایشانی لوگانی توکا انگا آپ استے، آپ کشگ لوٹیتے۔ اے بے لوگ ایشانی واسطہ لوگ جوڑ کنگ لوٹیتے۔ اے چکا وت دسکا ہمے وڑ آسمان ءِ جھلا نشت کناں۔ بلے ہمے ذمہ داری ہمے ادارہ آنی ہے کہ آ ادارہ کہ کار کنگا آں، کہ فنڈ زورگا آں، اے یک قومی ذمہ داری ہے کہ ہما فنڈ ءِ جند ہما مردمانی توکا سر بہ بیتے، ہما مردمانا سر بہ بیتے۔ اور ہر ہما جعلی ادارہ کہ بلوچ قوم ءِ اے وڑیں سختیں حالات ءِ توکا فائدہ زورگا یا فائدہ زوروکیں مردمانا پجا بیارے اور آنا سیڈ بکنے۔ و اے وڑیں حالات ءِ توکا ما یقین داریں کہ بلوچ سکیں مضبوط قومے۔ و اے مئے مردمانا مئے کمک ءِ ضرورت استے۔ ادا فراڈی کنوکیں مردم دور بہ باں۔ اے بلوچ راج ءِ تہا کہ استے ہما مردم کہ کمک کنگ لوٹا، آ دیما بیایا، وتی مردمانی، وتی قوم ءِ ہم کوپگی ءَ بکنا۔ اور ہر ہما مردم کہ فوٹو سیشن ءِ واسطہ، ہر ہما مردم کہ اے جاگہ ءِ مردمانی فائدہ زورگ ءِ واسطہ کیتے، آ درست دور کنگ بہ بنتے۔ و ادا ہما کہ ضروریات استا، ہما مردم کہ کار کنگا، واقعی گراؤنڈ ءَ موجود ءَ، آ کمک کنگ بہ باں، اسٹرینتھن کنگ بہ باں کہ آ دیما ہمے وڑ کار بکناں۔